ما ہمے مجلس ءَ وتی ہمے بہر بحث و تران کنیں۔ ڈاکٹر صاحب، بندات ما تئی نیمگا کئیں۔ جی۔ فوک لور ءِ حوالہ تی مثلاً ما کاراں، تو فوک لور ءِ پجار ءِ بابت ءَ بگوش کہ آئی توکا مردم زانگ لوٹاں، فوک لور توکا چی چی کاہاں، اے بابت چیز بگوش۔ واجہ، چہ درستاں پیش شمئے منت کہ شما اے دیوان ءِ توکا مارا لوٹائینت، اے شرپ دات۔ جی۔ او دوستیں سنگت او ہمکار ڈاکٹر ساجد بزدار ءَ ہم اے مراگش ءِ توکا ہوار کت کہ آئی ءَ سک باز کار کتا اے فیلڈ ءَ۔ جی۔ فوک لور کہ استیں دو لفظ ءَ چہ در کیت۔ انگریزی لفظ ہے، فوک اور لور۔ فوک گوشاں عوام ءَ را، پاپولر، مردم۔ بالکل۔ اور لور کہ استیں روایات ءَ را گوشاں۔ جی۔ فوک لور۔ ہر یہ زبان یہ توکا پدا فوک لور مختلف ٹرم ءَ۔ جی۔ ہما وڑا کہ وہ ہماہانی زبان ءَ ہمے لفظ ءَ را اظہار کتا، آہاں گشینتا۔ جی۔ فوک لور ءِ بارہا مردم گوشت کن کہ اے ٹرم یک انگلش پروفیسر یا تھامس، ولیم تھامس نام ءَ یا، آئی ءَ کہ استیں 1846 ءَ جوڑ کتگا۔ جی۔ اور چد و ساری ایشی بوتگ کہ پاپولر ٹریڈیشن آئی ءِ نام بوتگا، عوامی روایات۔ فوک لور، مثال برا فرانسیسی گوشاں tradition populaire، بزاں پاپولر ٹریڈیشنز، او مہلوک، عوام ہرچی کن، جنرل پبلک ہرچی کہ کن، جی۔ آئی ءِ اسٹڈی، آئی ءِ سرا پٹ و پول، آئی ءِ سرا ریسرچ کنگ۔ اسپینش زبان گوشی tradiciones populares، وتی زبان ہم یکیں لفظ ہیں، بلے وتی زبان آہاں وتی جامگ گورا داتا، وتی پوشاک گورا داتگ انت تو دیما آورتا۔ جی۔ اٹالین گوشاں tradizioni popolari۔ جی۔ چہ پاپولر یا پیپل یا ٹریڈیشن یا tradizioni درا یک۔ نو فوک لور ءِ معنی کہ استے ای سین کہ لاطینی زبان ءَ کہ ما نو گوشتاں، جی۔ جرمن ءَ ہم ہمے وڑا۔ آ کمکے آسان تر اشگی معنی ءَ دیاں۔ بزاں عوام ہرچی کہ کاں آہانی اظہار، جی۔ یا آہانی سرا اسٹڈی۔ نو فوک لور ءِ عموماً سے بہر آں۔ جی۔ یکی کہ استے ہرچی کہ مہلوک گوشی، جی۔ زبانی۔ ہاں۔ مثال برا آئی توکا چاچاں، بتلاں، قصہاں، او یا اورل لٹریچر مردم آہر گوشت کن۔ جی۔ دومی دستکاری، ہرچی کہ مردم کناں، ہاں۔ دستکاری، بلے ہما کہ دستکاری جند نام کہ استے پاپولر۔ جی۔ ہما کہ عام مردم بکن، تہنا چرتو محدود مہ بی، تہنا مانا چما محدود مہ بی، بلکہ عوام ملکیت بہ بی۔ جی۔ آئی ءَ را کہ استے انچو کہ ساری ما گوشتا کہ زبانی، جی۔ ادب یا اورل لٹریچر آ فردی نہ، شخصی نہ، آ عوامی ہے۔ ہاں۔ قصہ عوامی ہے، بتل عوامی ہے، چاچ عوامی ہے، یا کہ استے روایات عوامی ہے، یا دوائی، ہربز، آہانی بارہ کہ استے کہ ٹپی بی کجان دوائی آہرا وش کن۔ ای درا کہ استے فوک لور توکا کاہاں۔ نو فوک لور کہ استے پدا آئی شاخ بازاں۔ جی۔ آئی اسٹڈی بازاں۔ شروع ءَ ایشرا سک کم نظراں گوں چارگ بوتا کہ فوک لور جاہلانی، ناوانندہانی، دیہاتی مردمانی پیداواریں چیزے، پیدا کتگیں چیزے۔ آ ریفائنڈ چیزے نہیں۔ جی۔ آہرا کہ استے پالش کتگیں چیزے نہیں، بلکہ خامیں چیزے۔